هڪڙي همراهه کي انگريزيء جو شوق ٿيو، لفظ ئي ٻه سکيو، هڪڙو ييس ٻيو نو. ٻنهين جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي بيٺو ماڻهو موٽيو، پوليس اچي وئي، چي ماڻهو تو ماريو آ؟ چي ييس. اڙي! ڇوڪرين وٽ سموسا کائڻ جيترا پئسا به نه هوندا آهن، پرس وري ائين لوڏائينديون آهن ڄڻ راڄ جون راڻيون آهن. هيو تنهنجو به ڪو ٽيم راڄن کي رلائي اسان جهڙا چريا ماڻهو آڱر تي نچايئي اهو ختم ٿي وي دور هاڻي وقت اٿي اور ڪوئي چڪر ۾ نه ايندي. هي سنگهه دبئي جي سينڊ ٿئي. هه هي سنگهه هي سعودي جي ٿي سعودي جي. او ڀائو هي سنگهه جو پاڪستان جي ٿي پاڪستان جي. ڏي حال احوال ڪا ڇوڪري سيٽ ڪيئي. يار تون ڇوڪري جي ٿو ڳالهه ڪرين مون سان ته ڪا ڏائڻ به سيٽ نٿي ٿئي. خون اگر هڪ معاف هجي ها هن کي ماريان ها مٿان گاڏي چاڙهيان ها چڙ بريڪ لڳايان ها ٽنڊو منڊو هن کي ڏسي پنهنجو اندر کاريان. بي نسلو ماڻهو جڏهن ٿوري منزل تي ايندو آ ته پنهنجي اوقات ڏيکاريندو آ. جنهن کي وات جو گرهه ڪڍي کارايوسين ۽ ڏک سک ۾ ساٿ ڏنوسين، چوي ڪريم بخش سولنگي روهڙي وارو، اهو ئي اڄ. ايڏو پاڻ پرين نه سجاء، ايڏو پاڻ پرين نه سجاء، متان ڪنهن کي وڻي نه وڃي، هو متان ڪنهن کي وڻي. ۽ هي نمبر تي ٿيندي. بي شرم، توکي شرم نٿو اچي؟ پرائي نياڻين کي پيار جا پيغام ٿو ڏين؟ تون ڳالهائين ڪٿان پيو؟ وات مان پيو ڳالهايان، تون نڪ مان ڳالهائيندي آهين ڇا؟ منهنجو مطلب ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين؟ مشڪرن جي ڳوٺ. بابي کي مال آهي ٿوري ته ڳالهه آهي شادي ڪرڻ ٿو مان گهران. جيجل کي عرض ڪيو پورو پنهنجو فرض ڪيو ڪنوارو ڪيسيتائين مان رهان مون کي. رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، رڳو پئسي جي پٽ پٽا، عاشق مٿان لٺا، اهڙو سهڻو نه ٿو سجهي، جيڪو فري ۾ ڪري پيار، اهڙو سهڻو نه ٿو سجهي. نعري حيدري! ڀٽو چوڻو هيو هن کي. مون کي ٻڌاء ته سهي. دلان تير بجان ابو، دشمن اٿئي اما، دلان تير بجان ابو. کي دلبر تائين پهچايو مون کي دلبر تائين پهچايو ديدار ڪرڻ لئه آيو هان مان پردي.